بیا نوکیں راہے شوہاز کنیں۔ 14می بہر۔ نبشتہ کار مریم سلیمان، شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ دومی روچ پورٹ ءِ شہر ءِ شوہازگ ءُ نزیکیں چماں چارگ ءِ روچ ات۔ کوکیل شہر ءِ پیما اودا ہم موسم ءِ ساچانی ءُ ہور ءِ شنزگ برجاہ ات۔ دگ چو پر ءُ ہالیگ بیان اتنت۔ آ گوں وتی مہمانداریں کہول ءُ ایوری ءَ اوریگن ءِ مستریں شہر ءُ باپاری بنجاہ ءَ نزیکیں چمے چارگ ءَ ات۔ سارا آئی ءَ را پورٹ لینڈ ءِ باروا گوشان ات۔ وہدے آئی ءَ گوشت کہ امریکہ ءَ پورٹ لینڈ نامیں دو شہر انت، آ ترانگاں کپت۔ یک امریکی نقشہ یے کہ لہتے روچ ساری آئی ءَ دیستگ ات، ہمیشی ءِ تہا ہم دو جاہ پورٹ لینڈ نبشتگ ات۔ اے شہر ءِ دومی نام ات، گلاب ءُ وشبوانی شہر، ءُ آئی ءَ مارت کہ اے نام راستی ءَ ہمے شہر ءَ پر بیت۔ اے گپ آئی ءَ مزنیں چیزے ات کہ آ شہر 1845 ءِ دور ءَ آباد بیتگ۔ آ ہمے گپ ءِ جیڑگ ءَ ات کہ آئی ءِ شہر ءُ بلکیں آ سرجمیں راج کہ ہما جاہ ءَ چہ کرناں جاہمنند انت، آ جاہ ءِ گیشتر دمگ انگت ہما کرنیگیں دروشم ءَ سلامت اتنت ءُ انچو سما بیت کہ زند ءِ وڑ ءُ پیم ہما دور ءِ تہا اوشتاتگ ءُ پدا وہدے کہ آ اے شہر ءَ چارگ ءَ ات، اودا زند باز دیما شتگ ات ءُ انگت گیشتر دیما روان ات۔ بلکیں چہ آئی ءِ راج ءَ سدانی سال دیما۔ اے ہیالاں آئی ءَ را بے تاہیر کتگ ات۔ ءُ آ دل ءِ تہا وتا جست ءَ ات، پرچا ما اینچو وہد ءِ تہا وتی دمگ ءَ چشیں بدلی یے نیاورتگ؟ چے سوب انت کہ مارا اے دور ءَ پدمنتگیں زندے گوازینگ کپگ ءَ انت؟ زاناں ما گوں وتی مردماں ایماندار نہ ایں یا مئے ءُ مئے سروکانی دست نہ رسیت؟ نہ، چوش نہ انت۔ گڑا پرچا؟ اے ہم پورٹ ءِ شہرے ءُ چہ ما مرچی دیر اودا ہم یک پورٹ ءِ شہرے است، بلے چنچو تپاوت است دوئینانی تہا۔ پہ آئی ءَ اے گپانی سرپد بیگ ارزان نہ ات ءُ ناں کہ آئی ءِ دمگ ءِ سیاسی لیبانی سرپد بیگ پہ آئی ءَ کسانیں گپے ات۔ آئی ءَ نوکی دنیا ءِ گندگ بندات کتگ ات ءُ انچو زیت آ اے دنیا ءِ لیباں چہ پیما سرپد بیتگ ات۔ پدا آئی ءَ جیڑت کہ اگاں آ اودا سر مہ بیتیں، آئی ءَ کدی اے چیز نہ زانتگ ات کہ بنی آدم ءِ زند چنچو آسیدگ بیت کنت، آ چنچو دیمرئی کت کنت ءُ درستاں گیش یک زالبولے چہ پیما وتی پادانی سرا وت اوشتیت۔ اے نوکیں راہاں آئی ءَ زند ءَ گوں مہر ءِ سوج ءَ ابید چیزے کنگ ءِ جوزگ داتگ ات ءُ آ تلوسگ ءَ ات پہ ہما روچ ءَ کہ آ پدا وتی شہر ءَ سر بیت۔ یک نوکیں مردمے ءِ پیما کہ پہ وتا نہ بلکیں وتی سرجمیں راج ءِ ہاترا زند گوازینیت، بلے آ پدا گوں وتا ہمتران بیت۔ باریں من راستی ءَ چیزے کت کناں یا اے کلی یک نہ یک سرجمیں واہشے ءِ پیما منی ذہن ءُ منی رودپتر ءِ تاکاں گون انت۔ باریں اودا پہ اے وڑیں واہشت ءَ منا دلبڈی دئیگ بیت یا دلپروش کنگ بیت، اے گپ ءَ وہد منا وت گوشیت، پرچا کہ منی ہلک ءِ تب ءُ رد عمل کدی زانگ نہ بنت۔ گاڑی اوشتات ءُ ہما دمان ءَ گوں آ پدا وتی ہیالاں چہ دیر ءُ پورٹ لینڈ ءِ نزیک ءَ اتک۔ ڈن ءَ درآہگ ءُ چاریں نیمگ ءَ برز ءُ بالادیں ماڑیانی شیشگاں چاران آئی ءَ اندازگ جت کہ اودا سول انجینئرنگ ءِ بے کساس درور است ات کہ بنی آدم ءَ جیڑگ ءَ مجبور کن انت کہ اودا آ انسان ءَ پرچا اشرف المخلوقات ءِ نام داتگ ءُ راستی ءَ بنی آدم وتی ہداداد لائقی بزاں صلاحیت ءُ وتی زانت ءَ چہ چے چے جوڑ کت نہ کنت۔ دیما یک پہلے، بزاں برجے ات ءُ آ پہ ہما دیم شہر ءِ برزیں ماڑیاں ہوار میل ءُ مزنیں بوجیگانی اوشتگ ءَ ترانگ ءَ کپت۔ پدا وتی شہر ءِ تیاب ءَ کہ اودا ہم یدارانی قطاراناں ماں تیاب ءَ دیستگ انت، ہمے راہاں پیادگ روان آئی ءَ ہر یک دمگے ءِ نزیک ءَ یا و آپ ورگ ءِ پوارہ یے دیست یا کہ راجدپتری مردمے ءِ بتے بزاں مجسمہ یے۔ آ راہاں گوں وتی مہمانداریں کہول ءَ تران آئی ءَ چارت چنچو وش دروشم ات اے دمگ۔ آ جاہ ءِ برزیں ماڑی، آ پہل، آ وڑ وڑیں گاڑی، اود ءِ ساچانیں موسم دراہ گوش ئے ہمے گپ ءِ منارینگ ءَ اتنت کہ زند ءِ سفر برجاہ انت۔ اود ءِ الیکٹریکل ریل کہ لوکل ٹرانسپورٹیشن ءِ رد ءَ کارمرز بیت، ہمے دم پہ ساہت مردماں برگ ءُ آرگ ءَ ات۔ آ ہمیشی ءَ چاران ءُ ہمے سرکپوک ءُ ایر آؤکیں مردماں چاران ات کہ ہر یکے ءِ وتی یک منزلے ات، وتی کار ءُ وتی زند ءِ وڑ ءُ پیم۔ دیما روان آہاں یک جاہے سیاہیں آسنی جالی دیست انت۔ آ ایوری و سارا و جاریاں داران ہمے کمپان ءِ تہا پترتنت و پشت ءَ مہمانداریں مات و پت آیاں بیتنت۔ یک نیمگے بازیں پدیانک گول گولا گیشتگ اتنت۔ دیم پہ دیما گوشے یک تلوے، بزاں اسٹیجے، ہمے تلو ءِ سرا سر کپگا گوں آہاں آ کمپان ءِ مزنی دیست۔ اے جاہ ات اود ءِ سیاسی گشتانکانی مراگشے کہ اکشن ءِ وہدا اود ءِ راجی سروکاں گشتانک داتگ و ہمے کمپان چہ مردماں چکار بیتگ۔ لہتے ہمے پدیانکانی سرا نشتگ انت، لہتے اوشتاتگ انت۔ پہ منال و ایوری ءَ دلگوش کنوکیں چیزے ہمے کمپان ءِ تہ ءَ یک انچیں جاہے ات کہ اود ءَ اوشتگ ءَ گپ جنگ ءَ گوں انچو سما بیتگ گوشئے مردم گوں مائیکروفون ءَ گپ ءَ انت۔ ہمے جاہ ءَ زمین ءِ سرا ٹائل چپ و چاگرد ءَ جنگ بیتگ اتنت۔ ہر ہما کس کہ اشانی میان ءِ ٹائل ءِ سرا وہدے اوشتاتگ و ہبرے کتگ، آئی ءَ ہمے مارتگ کہ زاناں آ مائیک ءِ سرا گپ ءَ انت۔ سرجمیں کمپان ءَ آئی ءِ توار جکستگ۔ آ سرپد نہ بیتنت کہ ایشی ءِ سوب چی ات و توار چہ پیما اینچو دیر شت۔ آئی ءِ مہمانداریں کہول ءِ ردا آ جاہ چو زمانگی روم ءِ یک جاہے ءِ پیما جوڑ کنگ بیتگ۔ ہما وہد و کرناں کہ سائنس ءَ نہ مائیک جوڑ کتگ بیتگ و نئیکہ توان بزاں بجلی بیتگ۔ اے ہما دور ءِ تکنیک ات، بلے آئی ءِ مہمانداریں کہول ءَ ہم زانت نہ کت کہ توار ءِ جکسگ ءِ سوب چی ات۔ بس ہمے گوشتی کہ روم ءِ مردم ہما کرناں سکیں زانتکار بیتگ انت کہ پہ وتا چشیں چیزے جوڑش کتگ۔ سرجمیں روچ پورٹ لینڈ ءَ ترگ ءَ پد آہاں دم برت و شپ ہم چو تہار بیان ات، پمیشکا آ پدا مہمانداریں بلوک ءِ لوگ ءَ سر بیتنت۔ پورٹ لینڈ ءَ دگہ یک روچے دارگ ءَ پد آ والا والا ءِ ہاترا در اتکنت کہ دگہ 4 کلاک ءِ راہ ات۔ آزمان ءَ نگواروکیں جمبرانی مچی ءَ چو بالی گراگانی قطار ءِ پیما گوزان ات۔ آئی ءِ چم آزمان ءِ ہمے ندارگ ءَ چاران اتنت۔ پدا وہدے کہ آئی ءَ دم برت، گڑا دیم ءَ یک درچکے ءِ سارتیں ساہگ ءِ چیرا نندان وتی ڈیھ ءِ ترانگاں کپت کہ اودا کہیر و شیرشانی ساہگ پہ بنی آدم ءَ بہشت انت کہ بید ءِ آہاں گرماگی تبد و لیواراں کئے سگت کنت؟ بلے آ جاہ کہ مرچی آ نشتگ ات، آئی ءِ موسم و دروشم چہ آئی ءِ تیاب دپی پدمنتگیں شہر ءَ جتا اتنت۔ ریاست واشنگٹن ءِ اے کسانکیں شہر والا والا کوکل اوریگن ءِ پیما سارت ات۔ والا والا اے آئی ءِ دومی مہمانداریں بلوک ءِ لوگ ءِ کمپان ءِ درچک اتنت کہ ہمیشانی چیرا آ نشتگ و وتی ہیال و ساچشتاں قلم بند کنگ ءِ بارہ ءَ جیڑگ ءَ ات۔ اناگت ءَ سرگوات ءِ کشگ ءَ گوں رودپتر ءِ تاک پچ بیان بیتنت و آئی ءِ چم کپتنت ہما تاک ءِ سرا کہ 2 ماہ پیش آئی ءَ نبیستگ ات۔ وہدے کہ آئی ءَ یک نبشتانکے و یک آزمانکے وتی ڈیھ ءِ جیڑہانی بنگپ ءِ سرا نبشتہ کتگ ات و امریکی کونسل ءَ روان داتگ ات۔ آ وداریگ ات آہانی پسو ءِ، بلے انگت آہاں ہچ ہال و احوال نہ کتگ۔ چنکس حب و واہگ ءَ گوں من ہما نبشتانک و آزمانک نبیستگ اتنت، بلے انگت ہچ ہال نیست۔ بلکیں نی دسمبر ءِ ہلاس بیگ ءَ پیش آ بگوشنت کہ کئے پہ سیوک ایجوکیشن دیگ ءَ درچنگ بیتگ۔ اینچو ودار ءَ من دم برت۔ دل ءِ تہا آ گوں وت گپ ءَ ات۔ چو گوشنت کہ قلم ءَ زہم ءِ زور مان انت، نی باریں اے قلم چنکس زورآور انت۔ پدا وتا چہ اے مقابلہ ءَ بے ترانگ کنان، آ رودپتر ءِ تاکاں دیما بران ات، داں یک نوکیں تاکے ءَ سر بیت۔ آئی ءَ وتی قلم کار بست۔ زی چہ پورٹ لینڈ ءَ درآہگ ءَ گوں 4 کلاک ءَ رند ما والا والا واشنگٹن ءَ سر بیتیں۔ من دل ءَ گوشتگ ات کہ والا والا مزنیں شہرے بیت، بلے اینچو ہم مزن نہ انت، بلکیں چہ مئے گوادر ءَ مستر بیت۔ چو من پہک گوشت نہ کناں، بلے اے منی اندازگ انت۔ ہیر سارتی ءَ اے کوکیل ءِ برات و گوہاریں و ہور درچک و جمبراں ہم۔ والا والا من انگت ءَ سرجمی ءَ نہ دیستگ، بلے پورٹ لینڈ ءِ نامداریں جاہاں کہ من شتگ اتاں، آہانی باروا من انگت ترا نہ گوشتگ۔ پورٹ لینڈ ءَ چہ درآہگ ءَ ساری ما اودا اوریگن ءِ نامداریں میوزیم اومزی ءَ شتیں، چو کہ امریکی وتی راجی مڈیانی قدر ءُ بستار ءَ زاننت، انچو دگہ کس نہ زانت۔ بلکہ اے منی اندازگیں، چو کہ من وتی کسانیں زند ءِ تہا اینکس زیادہ راج نزیک ءَ چہ نہ دیستگ، و ہرچی کہ دیستگ آہاں وتی راج ءِ پکر گون نہ بیتگ، گڑا راجی چیدگانی سدش کجا بیت؟ میوزیمانی تہا نہ تہنا راجدپتری چیز ما دیستگ، بلکیں اے میوزیم ءِ اگاں گپا بکناں، گڑا منا سارہ ءَ جست کت کہ آ میوزیم ءِ ہاسیں گپ چی ات؟ من کہ اولی رندا اودا شتگ اتاں، من چے زانتگ ات؟ گڑا آئی ءَ گوشت کہ اودا بنی آدم ءِ آزا شیشگانی تہا پہ نمائش ءَ ایر انت۔ پدا ما دیست کہ سدانی کساسا مردم کہ ہمیشانی تہا ورنا، گونڈو و پیریں دراہ ہمے چیزانی چارگ و ہمیشانی بابتا زانگا اودا سر بیتگ اتنت۔ نوکیں دور ءِ ٹیکنالوجی ءَ گوں سمبہیتگیں میوزیم ءِ تہا پہ سائنس ءِ جتا جتائیں پڑاں جتائیں بہر گیشینگ بیتگ انت۔ ہمیشانی تہا یکے ایسٹرونومی و دومی اناٹومی ات۔ اناٹومی ءِ پیمیں سائنسی پڑے سرپد بیگ ءِ ہاترا ہما انسان کہ بلکیں 5 و 10 سال پیسر بیران بیتگ انت، آہانی اعضا آہانی مردماں میوزیم ءَ ڈونیٹ کتگ انت۔ ہما دراہ شیشگانی تہا ایر اتنت و مردم آہاں چاران و آہانی دیما نبشتہ کتگیں چیزاں وانان اتنت۔ نہ تہنا وش و دراہیں مردمانی اعضا، بلکیں نادراہیں مردمانی ہما اثرمندیں اعضا ہم ایر اتنت، تانکہ اے دگہ مردم بزاننت کہ کجام نادراہی ءِ تہا بنی آدم ءِ جسم ءِ تہا چی بیت۔ نی من جیڑاں کہ بیران بیتگیں مردمانی اعضاہانی نمائش شریں چیزے اگاں نہ، من زانت نہ کناں، پرچا کہ ہر یک راجے ءِ یا ہر یک مردمے ءِ لیکہ اے بابت ءَ جتا انت۔ گڑا دیما من و سارا ایوری و مہمانداریں کہولی میوزیم ءِ دومی بہر ایسٹرونومی ءِ چارگ ءَ شتیں۔ اودا اسپیس بزاں زمین و آزمان، ماہ و استال ءَ گوں سیادی داروکیں۔ ہمیشانی تہا ٹیلی اسکوپ، اسپیس کرافٹ و راکٹ و ایدگہ ساز و سامان۔ اے ابرم ءِ سرپد بیگ چو ارزان نہ انت۔ من زاناں خدا ءَ ایشی ءِ تہا ہزارانی کساس ءَ راز چیر داتگ، بلے بنی آدم ءِ ناکامیں کوشست۔ بلے کدی کدی سوبمندی ہم۔ من انچو اندازگ جت کہ امریکیاں گوں سائنس ءِ اے پڑا زیادہ دلگوشی است۔ ایشی ءِ سوب اے ہم بیت کنت کہ بلے روسی اولی راج بیتگ کہ آہاں آزمان ءَ چہ دیما راکٹ ءِ تہا سفر کتگ، بلے چہ آہاں دیما امریکیاں وتی پٹ ءُ پول انچو ترند کتنت کہ ساری ءَ وتا ماہ ءَ سر کت۔ مرچی آہانی دیم ءِ پدریچ وتی راج ءِ راجدپتر ءَ چارنت ءُ وتی دیمروئی ءِ سرا چنچو پہر نہ بندنت۔ اگاں آہانی پدریچ اے گپ ءَ بکننت کہ باند روچ آہاناں ایسٹروناٹ جوڑ بیگی انت، گڑا اے گپ ءِ سرا آئی ءَ دلبڈی دنت، بلے اگاں مئے کرا یک گونڈوے اے گپ ءَ بکنت، گڑا الما آئی ءِ سرا کس توازہ نہ کنت، بلکہ امریکہ ہم اولی ایسٹروناٹ ءَ وہدے اے گپ جتگ کہ آ ماہ ءَ روت، مردماں آئی ءِ سرا ہم کندتگ۔ سرجمیں سہب میوزیم ءَ ترگ ءَ رند بیگاہ ءَ ساری ءَ یک سبکیں نامداریں جاہے ءَ سر بیتیں۔ یک انچیں جاہے ءَ کہ من آئی ءِ نام اشکتگ ات، بلے اے نہ زانتگ ات کہ آ چی یے، آ چہ پیم ءَ کار کنت۔ ما شتیں پورٹ لینڈ شہر ءَ چہ 7 کلومیٹر دیر بیوٹن نامیں جاہے ءَ کہ اودا نائیکی ورلڈ بزاں نائیکی کمپنی ءِ کارگس ات۔ کمپنی ءِ کارگس ءِ ماڑی چہ ڈن ءَ گوں وتی اسپیت ءُ نیلیں شیشگاں ءُ وتی مزنی ءَ زمین ءِ سرا مزنیں ساہگے جوڑ کنان ات۔ ہر نیمگ ءَ سبز سبزیں درچک ءُ کاہ رستگ اتنت ءُ پدا ماڑی ءِ دیم پہ دیم سک باز ڈیہانی بیرک مک اتنت۔ من ءَ سارہ ءَ جست کت، تو زانے اے بیرک پرچا ادا مک انت؟ چو من زانت نہ کناں، بلکیں ہمیش انت کہ گوں اے کمپنی ءَ پارٹنرشپ است انت۔ من چو ناسرپدیں چکے ءِ پیما گوشت۔ مہمانداریں مات پت ءُ ایوری کارگس ءِ تہا روان اتنت۔ من ءُ سارہ آہانی پشتا روان ءُ گپ ءُ تران کنان اتیں۔ نا منال، چوش نہ انت۔ سارہ چو مستریں گوارے ءِ پیما من ءَ گوشگا ات۔ گڑا من جست کت، اے ہمیش انت کہ نائیکی کمپنی ءِ جوڑ کتگیں لیبی ساماناں کارمرز کننت۔ تئی ہیالاں تو یک پیداوارے بزاں پروڈکٹ جوڑ بکنئے ءُ پدا تئی پارٹنر 60 ءَ گیش بہ بنت، گڑا تئی ہاترا چیزے پشت کپی؟ اناں۔ گڑا ہمے واستا اے ڈیھ کمپنی ءِ شریدار نہ، بلکیں کمپنی ءِ پیداواراں پہ بہا گرنت۔ ماڑی ءِ تہا روان ما یک مزنیں مردمی بتے دیست کہ آئی ءِ دست، پاد، سر ءُ بلکیں سرجمیں جسم دراہ چہ وڑ وڑیں لیبی ساماناں جوڑ کنگ بیتگ اتنت۔ من ہمیشی ءَ چاران اتاں کہ مہمانداریں مات ءَ منا ءُ ایوری ءَ را جست کت کہ ما نائیکی برانڈ ءِ نام کدی اشکتگ؟ ایوری ءَ گوشت کہ آئی ءِ ڈیھ ءَ نائیکی است، من اگاں نام انچو نہ اشکتگ، بلے اے کمپنی ءِ نشان بزاں لوگو الم ءَ دیستگ۔ ہمے نشان من آ ماڑی ءِ تہا بازیں جاہاں ہم دیست۔ سارہ ءَ پدا منا جست کت، تو زانے اے کمپنی کیا جوڑ کتگ؟ سارا، تو من انچو جستا ئے، گوشے من گوادر ءَ نہ بلکیں اوریگن ءِ مردمے آں۔ بلے یک ناکامیں جہدے الما کناں، جست ءِ پسو ءَ دئیگ ءِ۔ نام ءَ و من نزاناں، بلے یک سیریں مردمے بیت کنت اے کمپنی ءِ جوڑ کنوک۔ من گوں مسکرا گوشت۔ پدا تو رد ئے۔ سیریں مردمے نہ، یک یونیورسٹی ءِ نودربرے ءَ گوں وتی اسپورٹ کوچ ءِ ہمراہی ءَ اے کمپنی ءِ بنہشت ایر کتگ۔ یک نودربرے ءَ؟ من ہمے گپ ءَ چہ سک متاثر بیتاں کہ یک نودربرے ءَ کہ بلکیں چشیں سیریں مردمے ہم نہ ات، آ اینچو مزنیں کمپنی یے جوڑ کت کنت۔ ہئو، یک نودربرے ءَ۔ بندات ءَ کس سیر نہ بیتیں، بلے باج ہما بارت کہ آ وہد ءِ ہمراہی ءَ وتی کاروبار ءَ وت دیما بارت۔ اے گپ راست انت۔ پمیشکا گوشنت کہ اگاں کسے نیزگاری ءِ تہا ودی بیت، گڑا آ آئی ءِ میار نہ انت۔ بلے اگاں کسے نیزگاری ءِ تہا اے دنیا ءَ چہ لڈیت، گڑا آ الم ءَ میاری انت۔ دیما روان اے کمپنی ءِ یک انچیں کمرہ ءِ تہا مارا برگ بیت کہ اودا درائیں لیبی سامان کہ ہمے کمپنی ءِ تہا جوڑ بنت، ہما پہ نمائش ایر اتنت و لہتے کوہنیں عکس ہم ایر اتنت۔ منال ءَ پدا جست کت، سارا ءَ را، یک نودربرے ءَ پرچا پہ وتا اینچو مزنیں کارے وت درچتگ؟ بزاں اے پیمیں کمپنی یے جوڑ کتگ، بلکیں آئی ءِ حب ہمے کار ءِ تہا بیتگ۔ بلے پدا ہم ضرورت بنی آدم ءَ تخلیق پرمائیت۔ لہتے پہ وتی ہاترا چیزے کنت و لہتے پہ مہلوک ءَ۔ نی یک کمپنی بہ بیت، اگاں آ وتا نپ و پائدگے دنت، بلے مہلوک ءَ ہم۔ اے کمپنی ءِ کارمستر یک نودربرے بیگ ءَ ہوار یک ایدیلسٹے بیتگ، پمیشکا آئی ءَ شرتریں لیبی سامان جوڑ کنگ ءِ ہاترا اے کمپنی ءِ بندات کتگ۔ آ وہدا کہ آئی ءَ بندات کتگ، بلکیں اے کمپنی یے نہ بیتگ، بلے وہد ءِ ہمراہی ءَ اے دیمرئی کنان بیتگ۔ مئے کرا چوشیں مردم باز انت۔ درور، فیس بک ءِ کارمستر، مائیکروسافٹ کارپوریشن ءِ کارمستر، گوگل ءِ جوڑ کنوک، والٹ ڈزنی، ہالی ووڈ ءِ بندات کنوک، میک ڈونلڈ و دگہ بازیں۔ اے گپانی اشکنگ ءَ گوں منی سرا مزنیں اثرے کپت۔ آ روچ ءَ من وتا گیشتر نزور زانگ ءَ اتاں۔ پیشا ہم منی دست بلی نہ رستگ، بلے من مدام اے گپ ءِ سرا باور کتگ کہ ما الما بدلی یے کاریں وتی راج ءِ باندات ءِ ہاترا۔ من جیڑت کہ منی گلزمین ءَ ہر پڑ ءِ تہا کار لوٹیت، اے ارزانیں گپے و ہچبر بیت نہ کنت، بلے نہ بیوکیں کارے ہم نہ انت۔ پدا یک زندگیں راجے چنت روچ ءَ درملکی کمک ءَ دلمانگ بیت کنت، درائیں روچ وتی جند ءِ سرکار ءِ چمداری ءَ ہم چہ پیما مردم بہ سگیت۔ چو سرکار ءَ ذمہ داری است، بلے چوش ہم نہ انت کہ ما سرکار ءِ ودار ءَ وتی کاراں ایر و وتا پیر بکنیں۔ گڑا ما چے کت کنیں؟ یا من چے کت کناں؟ من وتا انچو جستا اتاں، گوشئے آ روچی من ءَ دراہیں ہما جیڑہ گیشینگی اتنت کہ مہلوک بے وس اش کتگ۔ بلے اے کار تہنا منی دزرس ءِ چیز نہ انت۔ من زاناں، بلکیں ہمیشی یک کسانکیں بہرے منی ہیالاں تاں یک راجے ءِ مردم وتی ساچشت، بزاں تخلیق ءِ درستاں در نہ گیجنت، نہ آ راج دیما روت و نہ کہ آئی ءِ معیشت۔ من وتی دل ءَ گوشگا اتاں کہ آ بلے من مرچی یک امریکی کہولے یا یک کوریانے ہمراہ آں، بلے راستی ایش انت کہ ما ہمگام نہ ایں، آ چہ ما سک دیر دیما گوستگ انت۔ اگاں آ تچان انت، گڑا ما نوکی کونڈانی سرا روگا ایں۔ اگاں بال انت، گڑا ما نوکی گام گاما دیما جنزان ایں۔ اے فاصلہ کد ہلاس بیت؟ نی اے جست منا نیلیت، پرچا کہ اے جست ءِ پسو منی کرا نیست، بلکیں وہد ءِ کرا است۔ اے نوکیں راہاں پہ من ہر یک روچے نوکیں جست ایر کتگ۔ منی کوپگ الم نزور انت، بلے منی امیت زندگ انت و ایشی ءِ رژن ءَ من کدی گار و گمساری ءَ نیلاں۔ اے گالانی نبشتہ کنگ ءَ گوں آئی ءَ قلم چہ دپتر ءَ برز چست کت و پدا زمین ءِ سرا کاہانی تہا ترینگ ءَ لگتیں۔ باز روچ ساری مارتگیں ساچشتاں آ پدا مارگ ءَ ات۔ آئی ءَ سر چست کت و برز ءَ درچک ءِ شنزیں تاکانی چارگ ءَ لگت کہ انگت شپ ءِ نمبی ءَ چہ تر اتنت و آہانی نمب بے ترک و توار وہد ءِ سرا ہور ءِ کسانکیں ترمپانی پیما رچان اتنت۔ آ ہمیشاں چاران ات، بلے آئی ءِ ذہن ءِ تہا ہما گپ انگت گردش کنگا اتنت۔ آئی ءَ وتی پیشانی کرچک و بروان نز آورتگ اتنت، گوشے یک مزنیں پگرے ءِ جمبر آئی ءِ سرا گوزگا اتنت۔ آ تہنا ات، بے وس ات، بلے دلپروش و بے ہمت نہ ات۔ کمے وہد ہاموشی ءَ گوازینگ ءَ رند آئی ءَ سر پدا جہل کت و نبشتہ کنان بیت۔ اے گپ وا ہمدا ایر بنت، بلے بیا دپتر ءَ دیما بران کناں و گوشاں کہ نائیکی ورلڈ چون ات و اودا چہ ماڑی ءَ ڈن ہر یک جاہے کہ کسے تریت، آ الما لہتے آسن ءَ گوں جوڑ کتگیں مجسمہ گندیت۔ ہمے مجسمہانی تہا یکے کہ منا چہ درستاں گیش دوست بیت، آ یک جنکے ات کہ کاہانی تہا نشتگ و قلمے دست ءَ ات، گوشے آ پکر کنان چیزے نبشتہ کنگا ات۔ پدا مارا یک فٹبال اسٹیڈیمے ہم پیش دارگ بیتگ ات، ہمودا کہ سرجمیں دنیا ءَ چہ فٹبالر پہ لیبا کاینت۔ اے جاہ ءِ درستاں چہ براہدارتریں چیز ایشی ءِ آپ جاہ ات کہ نائیکی ءِ سہیں برزیں ماڑیانی دیما ات۔ اے آپ ءِ تہا ہمے ماڑی و نیلیں آزمان ءِ بزیں جمبر دراہ انچو پدر اتنت، گوشے کسے ءَ زمین ءِ سرا آنی عکس جوڑ کتگ ات۔ ہمیشی ءَ گوں آئی ءَ رودپتر ءِ دپ بند کت، چہ درچک ءِ چیرا پاد اتک و لوگ ءِ تہا شت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔